बांध लेगा। सना पढ़ी जाएगी सुब्हानक अल्लाहुम्मा बिहम्दिका, सभी लोग पढ़ेंगे आऊज़ु बिल्लाह बिस्मिल्लाह। उसके बाद पहली तकबीर के लिए हाथ उठाया जाएगा। पहला हाथ उठाकर तकबीर के लिए इस तरीके से और छोड़ दिया जाए। फिर दूसरी तकबीर के लिए हाथ उठाया जाएगा, छोड़ दिया जाएगा। तीसरी तकबीर के लिए हाथ उठाया जाएगा लेकिन छोड़ा नहीं जाएगा, बांधा जाएगा। सूरह फातिहा पढ़ी जाएगी, फिर साथ सूरत मिलाई जाएगी। इस तरीके से रकात पूरी की जाएगी। दूसरी रकात के लिए खड़े हो जाएंगे। सूरह फातिहा सूरत पढ़ी जाएगी। सूरत खत्म होने के बाद रुकू में जाने से पहले इमाम 3 मरतबा हाथ उठाए। पहला हाथ उठाया कान तक, अल्लाह अकबर कह के फिर हाथ छोड़ दिया, फिर हाथ उठाया हाथ छोड़ दिया, फिर हाथ उठाया हाथ छोड़ दिया। इस तरीके से 3 मरतबा का है। चौथी तकबीर अब इमाम अल्लाह अकबर कहता हुआ रुकू में चला जाए। 3 मरतबा हाथ उठाएगा, छोड़ देगा। चौथी तकबीर कहता हुआ इमाम रुकू में चला जाएगा। नमाज होगी, सजदा होगा, तहियात होगी, दुआ होगी, उसके बाद खुतबा होगा। यह खुतबा सुनना वाजिब है, नमाज का हिस्सा है। जो हजरात खड़े हुए हैं वो अंदर ईदगाह के अंदर आ जाए, नमाज शुरू होने वाली। बता दें अगर सके जाओ चीज खोलो, जेल ले तुम खोलो जाओ। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. चीज खा लो नमाज उमर, जो चीज खा लो अल्लाह कसम का जा बिना ब्लाग दे जा।
سمع الله لمن الله أكبر الله أكبر हमारे पढ़ना आते हैं الله أكبر बुलाओ जी الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا बोलिए दो ألا كان حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام قوم منكرون فراغ إلى أهله فجاء بعجل سمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم فأقبلت امرأته في سرة فسكت وجهها وقالت عجوز عقيم قالوا كذلك قال ربك إنه هو الحكيم العليم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم أنت السلام ومنك السلام وإليك السلام علينا تباركت وتعاليت يا ذا الجلال والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب فتنة المسيح الدجال. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
انت مولانا فانصرنا علی القوم الفاسقین۔ یا اللہ ہمارا ایمان ہے کہ آپ ہی اللہ، ہمارا ایمان ہے کہ آپ ہی دنیا کے پالن ہار ہیں۔ یا اللہ ہمارا ایمان ہے کہ آپ ہی خالق و مالک ہیں، آپ ہی روزی کے رزاق ہیں۔ آپ کے دربار میں عید کے دن، عید کی نماز کے بعد ہاتھ پھیلا کر مانگ رہے ہیں، یا اللہ ہم سب کے گناہوں کو معاف فرما دیجیے، خطاؤں کو لغزشوں کو معاف فرما دیجیے۔ رمضان المبارک کا 5 مہینہ گزرا، ہم نے عبادت کی ہے، روزے رکھے آپ کے لیے، نمازیں پڑھی ہیں آپ کے لیے، تراویح میں قرآن کو سنا اور پڑھا ہے تو صرف آپ کی رضا کے لیے۔ ہمیں کوئی اور مطلوب نہیں ہے، ہمیں کوئی اور چاہت نہیں ہے، صرف آپ مطلوب ہیں، آپ کی رضا مطلوب ہے، آپ کی چاہت مطلوب ہے۔ یا اللہ ہماری عبادات کو قبول فرما لیجیے۔ آج جزا کا دن ہے، خوشی کا دن ہے، ہم آپ کے دربار میں بیٹھے ہیں، گناہوں پر شرمندہ بیٹھے ہیں، ہمیں جو عبادت کا حق تھا وہ ہم سے ادا نہ ہو پایا، مولا ہم سے ادا نہ ہو پایا، لیکن آپ رحیم و کریم ہیں، آپ غفور اور غفار ہیں۔ یا اللہ ہم سب کی عبادات کو قبول فرما دیجیے، ہم سب کے گناہوں کو معاف فرما دیجیے۔ بچہ باپ سے ضد کر کے بات منواتا ہے، بچہ ماں سے ضد کر کے بات منواتا ہے۔ اے ماں کو پیدا کرنے والے اور ماں کے دل کے اندر ممتا کو بھرنے والے، ممتا میں محبت کو ڈالنے والے، آپ ماں سے زیادہ رحیم و کریم ہیں، آپ پیدا کرنے والے ہیں، ہم سب کو معاف فرما دیجیے۔ یا اللہ کس کے پاس جا کر رونا روئیں، سب نے دروازے بند کر لیے، اپنی چوکھٹوں سے دھتکار دیا، اب آپ کا دروازہ ہے، آپ کی چوکھٹ ہے، مولا ہمارے ہاتھ کے اٹھانے کو قبول فرما لیجیے۔ یا اللہ کوئی تو ہوگا اس اتنے بڑے مجمع میں جس کی عبادت کو تو نے قبول کیا ہوگا، جس کی ادا تجھ کو پسند آئی ہوگی، جس کی ادا تیرے محبوب کو پسند آئی ہوگی۔ یا اللہ اس کے واسطے سے آپ سے مانگتے ہیں، ہم سب کو معاف فرما دیجیے۔ یا اللہ بیماروں کو شفا عطا فرما دیجیے، شفا آپ کے خزانے میں ہے، آپ کے خزانے میں ہے۔ یا اللہ ہم سب کو جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرما دیجیے، جتنے لوگ پریشان حال ہیں سب کی پریشانیوں کو دور فرما دیجیے۔ حسرتیں امیدیں لیے عید کے دن آپ کے سامنے بیٹھے ہیں، آپ کے در پر ہاتھ پھیلائے بیٹھے ہیں، یا اللہ امیدیں لگائے ہوئے ہیں، دعاؤں کا احساس دلا رہے ہیں کہ آپ سے مانگ کر مسئلے کا حل ہوتا ہے، آپ سے مانگا جائے گا تو مسئلے کا حل ہوگا۔ یا اللہ آپ سے مانگتے ہیں، ہم سب کی پریشانیوں کو دور فرما دیجیے، پوری امت مسلمہ کو عزت عطا فرما دیجیے۔ یہ عزت اور ذلت آپ کے ہاتھ میں ہے، دنیا نے چاہا ہم کو ذلیل کرنا، دنیا نے چاہا ہم کو مسمار کرنا، دنیا نے چاہا کہ ہم کو مٹا دیں، لیکن ان کو نہیں معلوم کہ یہ تو آپ کے خزانہ غیب میں موجود ہے، ان کو نہیں معلوم یہ تو آپ کے پاس موجود ہے۔ آپ جس کو چاہیں گے عزت دیں گے، آپ جس کو چاہیں گے ذلیل کر دیں گے۔ ہم یہ بھی جانتے ہیں آپ کی عدالت کے اندر ہم اس بات کا اقرار کرتے ہیں کہ ہم سے وہ اعمال نہ ہو سکے، ہم سے وہ کردار ادا نہ ہو سکا جو آپ کے محبوب پیغمبر چھوڑ کر گئے ہیں، جو صحابہ چھوڑ کر گئے ہیں، لیکن اللہ ہم یہ جانتے ہیں کہ ہم آپ سے اور آپ کے حبیب پیغمبر سے بڑی محبت کرتے ہیں، ہم ان سے عشق رکھتے ہیں۔ یا اللہ اس عشق کے واسطے سے ہم سب کو معاف فرما دیجیے، اس محبت کے واسطے سے ہم سب کو معاف فرما دیجیے۔ یا اللہ بہت سی بچیاں بغیر شادی کے گھروں میں بیٹھی ہیں، یا اللہ پریشان ہیں، باپ پریشان ہیں، ماں کی راتوں کی نیندیں اڑی ہوئی ہیں، باپ کے کندھے جھکے جا رہے ہیں۔ یا اللہ بہت سی بچیاں یتیم بیٹھی ہیں، یا اللہ جائز رشتے عطا فرما دیجیے، غیر سے کوئی سبیل عطا فرما دیجیے۔ یا اللہ بہت سے لوگ مقروض ہیں، یا اللہ اپنا احساس کسی کو نہیں دلاتے، یا اللہ غیر سے قرض کے اسباب مہیا فرما دیجیے، جو بے اولاد ہیں نیک صالح اولاد عطا فرما دیجیے،
या अल्लाह जो कारोबार से टूटे बैठे हैं, कारोबार छीन लिया गया, खत्म कर दिया गया या खत्म हो गया, या अल्लाह कारोबार में खैर बरकत अता फरमा दीजिए, खूब तरक्की से नवाज दीजिए। या अल्लाह ईद के दिन सबको बदला अता फरमा दीजिए, जो मांगा वो भी अता फरमा दीजिए, जो मांगने से रह गया आप उसको जायज समझते हैं हमारे हक में, हमको वो भी अता फरमा दीजिए। या अल्लाह अपने रहमो करम से, अपने हबीब के सदक़े में, अबू बकर के सदक़े में, उमर इब्न खत्ताब के सदक़े में, उस्मान ज़ुन्नूरैन के सदक़े में, अली इब्न अबी तालिब के सदक़े में, अम्मी आयशा के सदक़े में हमारी टूटी फूटी दुआओं को कबूल ममनून फरमा दीजिए। सुब्हान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अजमईन बिरहमतिक या अरहमर राहिमीन। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह, वल्लाहु अकबर, अल्लाहु अकबर, वलिल्लाहिल हम्द। अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु। व नशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु। ونشهد أن سيدنا وحبيبنا وسندنا وإمامنا وأولانا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر، كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون، كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. وقال في موضع آخر: في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر، قالوا لم نك من المصلين ولم نكن نطعم المسكين وكنا نخوض مع الخائضين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. وقال في موضع آخر: وأما السائل فلا تنهر. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. وقال تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم، يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. قال تعالى:
تعالى في موضع آخر: يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي. الله أكبر الله أكبر، لا إله إلا الله، والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم فصل وسلم وبارك على أحب خلقك إليك وأكرمهم لديك سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه كما تحب وترضى عدد ما تحب وترضى. ورضى اللهم عن الأربعة الخلفاء الأئمة الحنفاء أبي بكر وعمر وعثمان وعلي، وعن سائر الأنصار والمهاجرين، وعن سائر الأنصار والتابعين رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أذل الشرك والمشركين، اللهم انصر الإسلام والمسلمين في كل مكان، اللهم انصر المسجد الأقصى في بلاد المسلمين، اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا واصرف عنا شر ما قضيت، إنك تقضي ولا يقضى عليك، إنه لا يذل من واليت ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت. نستغفرك ونتوب إليك، نستغفرك ونتوب إليك. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذابا من فتنة المسيح الدجال. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء، ربنا وتقبل دعاء، ربنا وتقبل دعاء. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. عباد الله رحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله تعالى يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأتم وأهم وأعظم وأكبر، والله يعلم ما تصنعون. تشريف فرصة بن سلمان.